بڑا شکریہ ادا کرنے آں تساں نا۔ جناب، اساں گڈ لک کرنے آں وسیم صاحب ہوراں کی، انشاءاللہ اللہ تعالیٰ روزی برکت دین جی۔ آمین، آمین۔ اے جناب ساڑے بھائی باسط صاحب، باسط، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، الحمدللہ، دعا کرو۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العظيم. السلام علیکم ماڑے پیرو تے ماڑے بھرا، امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راجہ ندیم آں، اس ٹائم راجدھانی گالا بازار وچ ہاں۔ تے تساں تکی سکنے کہ راجہ وسیم صاحب ساڑے بڑے بھائی نے، تے توصیف فروٹ توشہ جناب، اے ماڑا نکا بھائی ہے۔ تے توشے کی تے دنیا جاننی ہے، تے راجہ وسیم صاحب کی وی ماشاءاللہ جاننے عوام، تے جیڑے نہیں جاننے اج انہاں نال تعارف کرانے اساں کی، تے انہاں نال گپ شپ لانے آں۔ تے توصیف صاحب اتھے جناب مرغیاں نی دکان رکھی ہے، اس تو بعد موٹا گوشت لبسی، اس تو بعد نکا گوشت لبسی، تے قیمہ وی لبسی۔ تے کچھ بھیناں بھرا سوچنے ہونے کہ اساں جاساں نال ڈڈیال جاساں یا چکسوار جاساں قیمہ آننے سے، ہن نہیں پریشان ہونے نی کوئی ضرورت نہیں، کیونکہ توصیف فروٹ توشہ جناب اتھے گالا بازار وچ قیمے آلی مشین وی کنی ہے۔ تے تساں کی مرغے نا وی قیمہ لبسی، تے اج او بنانے سن تے میں او ویڈیو وی بنائی وی، تساں کی دسنے آں۔ تے جے چینل پر نویں سے لازمی چینل سبسکرائب کرو، تے کمنٹ باکس وچ باسو کہ ویڈیو کی لگنی ہے۔ تے اج اتھے انہاں نی دکان نی اوپننگ سی، تے اتھے دعا منگنے سن، تے میں چلو اج بھیناں بھراواں جی شیئر کرنے آں اج اے وی۔ تے شمس صاحب وی ساڑے ماشاءاللہ بڑے اچھے دوست ہن بھائی، انہاں نال گپ شپ لانے آں مزید اگے۔ اس ٹائم میں گالا موجود ہاں جناب، توصیف فروٹ توشہ جناب، تے راجہ وسیم صاحب جناب ساڑے بڑے بھائی ہن، توشہ ساڑا چھوٹا بھائی ہے۔ تے انہاں جناب اتھے مرغیاں نی دکان رکھیا ہے، حمزہ صاحب ہن ساڑے دت پوترے بھائی ہن۔ حمزہ صاحب، سناؤ کیا حال ہے؟ اے جناب اتھے تساں کی نکا گوشت لبسی، موٹا لبسی، اس تو بعد دیسی مرغے جے نے او لبسن کہ نہیں لبن لگے؟ دیسی مرغے لبسن جناب، تے جے کوئی گھکے شکے آلا داند شاند بیڑا شیڑا چاہی نا ہویا، او وی لبسی۔ اے جناب توشہ لوڑسی نے بیڑا شیڑے، تساں لوڑسے نہیں؟ توشے روزہ رکھیا جناب، تے بڑا اوکھا لگیا۔ تے زہران صاحب بیٹھے ہوئے جناب ساڑے تکو، انہاں سے پیڑھی وی بنانی چاہیے جی اک۔ جناب زہران صاحب نا فوٹو دساں، محمد نام جناب۔ اے قیمے آلی مشین ہے جناب، مرغے نا قیمہ وی بنانے نے، اس تو بعد اے موٹے گوشت آلا وی، نکے گوشت آلے قیمہ بنانے نے۔ توشے نے گپاں شپاں کرساں، اے کیا آخنا۔ اے جناب تکی سکنے ہو، بروٹا وی جناب، دیسی ککڑ تے اے قیمہ وی ہے، مرغے وی رکھے ہوئے نے۔ اے جناب ساڑے بھائی احمد صاحب اتھا آئی گئے دکاناں پر، وسیم صاحب نی دکاناں پر آئی گئے تے انہاں کول پچھیا۔ احمد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ٹھیک ہے نا؟ الحمدللہ، اللہ نا شکر۔ الحمدللہ، بڑا پرا دعا کرو۔ سب تو پہلے می بہو کہ وسیم صاحب اتھا گالا بازار دکان رکھنی، سو کیا لگی رہیا ہے؟ ہاں، بڑی خوشی ہوئی ہے۔ ایک تو ضرورت بھی بہت سی، تے دوئی چیز اے ہے کہ بھائی بہت اچھی گل ہے۔ چلو جیڑا نا ایک اساں کی تھوڑا اتھا نزدیک بھی ہوئی گیا، اساں نے بازارے بڑی ضرورت سی، گوشت نی دکان بہت ضروری سی۔ دووا نمبر بھائی وسیم کم ہی بڑا اچھا کرنے تے چلو ایک اے بھی تھوڑا جیڑا نا آئی گئے بھائی یار، تے بڑی اچھی چیز ہے، ضرورت سی اس چیز نی، اچھی گل ہے، عوام علاقہ بھی تعاون کرسن۔ تے اے دا مطلب جیڑا نا ایک اساں واسطے چلو رستے وچ بھی ہے ایک۔ اچھو، کیا حال ہے؟ وعلیکم السلام، ٹھیک ہو؟ خیریت ہے نا؟ صحت ٹھیک ہے؟ تے چنگی گل ہے، اللہ تعالیٰ چلو ہن اگے انہاں نے نصیب چنگے کرن۔ ہاں، اللہ نصیب سارے چنگے کرنے چاہیے اللہ تعالیٰ۔ آمین جی، آمین۔ مہربانی جناب، شکریہ۔ مہربانی، مہربانی۔ بس وسیم صاحب دکان کھولی آ، سب مبارک۔ اے مبارک دینے آئے ہو؟ ہاں، افطاری نا سسٹم رکھیا ہے، وہ اپنی۔ اچھا۔ ہاں، اج افطاری نا۔ السلام علیکم جی۔ اوپننگ ہوسی شامی جناب، وعلیکم السلام جی۔ مبارک ہے جی، فری مارکیٹ۔ خیر مبارک جناب، بہت شکریہ۔ انشاءاللہ۔ اچھا، کہنے عیدی نی خاص آفر ہوسی ہے؟ عیدی نی خاص آفر یہ ہے کہ گوشت نال تساں پوٹا فری۔ اچھا۔ تے کلیجہ کدھر جاسی؟ کلیجہ او اساں گھر کرساں۔ تے میں ہن اتھوں افطاری نا سامان چائی کناں۔ ہاں، ٹھیک ہے نا، افطار نا سامان شمان کنو۔ او بورڈ شورڈ دسنا جی، اے دکاناں بورڈ شورڈ بنا۔ بورڈ شورڈ بالکل دساں جناب۔ زوم کرو ایک بورڈ۔ شاہد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ جی بھرا، الحمدللہ، دعا کرا، صحیح ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک ہے۔ اے رائے وسیم صاحب دکان رکھنے، اس بارے سو کیا آنے ہو؟ بالکل چنگا کم کیتا نے۔ اے ہے وی اساں نے راہ وچ رکھی نے، اتھوں تے چوزا چنگا بکسی نا۔ بالکل ٹھیک ہے۔ شمس صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ شکر اللہ نا، اپنی سناؤ، صحیح ٹھیک ہے؟ جی الحمدللہ، دعا کریا کرو۔ اے سارے اسلام والے۔ وعلیکم السلام۔ اے جناب، توشا تکو دوانے شوانے کٹنا پیا نے۔ افطاری کراسن اتھے۔ توشا، اے دوانے صحیح کر پیا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جناب۔ اے جناب، بھائی سونا کیا حال ہے؟ جی، اللہ نا شکر جناب۔ تے کیا ناں سونا؟ جی، ماڑا الطاف ناں ہے جناب۔ تے انتہائی خوشی ہے جناب، اے بھائی ہے اساں نے وسیم صاحب، انہاں ایک اپنی روزی نا ایک سبب بنایا۔ الحمدللہ، تے سارے انہاں واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں نے کاروبار وچ برکتاں، آمین، آمین۔ رحمتاں نازل فرمان۔ آمین۔ تے اے جناب، اساں بہت خوشی ہوئی جناب۔ حمزہ صاحب ہن ساڑے جناب۔ اے جناب ساڑے شبیر صاحب۔ اے جناب تقیر صاحب، تقیر صاحب سونا کیا حال ہے؟ جی اللہ کا شکر۔ صحیح ٹھیک ہے نا؟ اے جناب استاد عبدالواحد صاحب، ماشاءاللہ مشہور ٹیلر ماسٹر ساڑے، ساڑے سے بڑے قابل احترام ہیں جناب۔ السلام علیکم۔ استاد جی کیا حال ہے؟ استاد جی پہلے تو بڑا شکریہ ادا کرنے ہیں جڑے ساڑے بھائی ہوراں نی دکان پر تساں اوپننگ اتھا آئے ہو، کیونکہ اس ٹائم درزیاں کول بڑا رش ہے، تے تساں کول راجدھانی وچ اور پورے علاقے اتھوں سب زیادہ تساں کول کپڑے ہونے۔ تے تساں بڑا قیمتی اپنا ٹائم کڈی ساڑے آئے ہو، بڑا شکریہ ادا کرنے تساں نا۔ جناب، مہربانی۔ اے رائے وسیم صاحب، رائے صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اللہ نا شکر جناب، ٹھیک ٹھاک۔ اے تھوڑا جہا اس پاسے ہونا، اندرلے پاسے ہونا، دکان ہی تھوڑی نال دسے نا جناب۔ اور صحیح ٹھیک ہے نا؟ اللہ نا شکر ہے۔ اے جناب، مبارکاں ہون۔ خیر مبارک جی۔ اے عوام جے اگر فون کرے تے قیمہ شیمہ لبھی جاسی؟ قیمہ لبسی، بون لیس لبھی جاسی، ہر چیز لبسی جناب، مٹن پورا سی لبسی۔ اچھا، تے جی مبارکاں ہون۔ تے شمس بھائی سو نال تعاون کرسن۔ اے ماڑے چھوٹے بھائی نے، اے بھی جس طرح تساں ماڑے بھائی ہو، اس طرح اے بھائی نے، انہاں بڑا تعاون کیتا ماڑے نال۔ تے اج الحمدللہ اے افطاری نا اہتمام کرساں تے اس تو بعد اوپننگ کرساں تے صبح تو انشاءاللہ برابر کم کرساں اساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تے ٹھیک ہے نا، تے سارے دوستاں اگے اپیل ہے کہ اساں دعا ضرور کرے، اللہ اساں نے کاروبار وچ برکت کرے۔ آمین، آمین۔ تے تعاون اساں نال ضرور کرے انشاءاللہ۔ ٹھیک ہے اپنا بھرا۔ ٹھیک ہے جی، بہت شکریہ۔ جہاز تیار ہوئی گیا جی۔ جناب، چوہدری ساجد صاحب بھی جناب تکو اتھا آئے ہوئے، ماشاءاللہ، یو کے تھوں پاکستان چ روزے رکھنے ہو جی؟ الحمدللہ بھائی جی، چوتھا سال ہے جناب۔ اے جناب روزے رکھنے واسطے سپیشل اتھا اچھنے تے اپنے ملک وچ چوہدری صاحب روزے رکھنے ہو تے کیسا لگنا؟ الحمدللہ جی، اپنے ملک وچ تے سواد ہی کچھ ہور ہے روزے نا، پتہ ہی صحیح روزے نا لگنا اتھا۔ تے چوہدری صاحب بڑا شکریہ جڑا تساں اپنا قیمتی وقت کڈی تے ساڑے اتھا بھائی ہوراں نی اوپننگ ہے، اتھا دکان چ آئے ہو، بڑا شکریہ ادا کرنے تساں نا۔ جناب، اساں گڈ لک کرنے آں وسیم صاحب ہوراں کی، انشاءاللہ اللہ تعالیٰ روزی برکت دین جی۔ آمین، آمین۔ تے ویسے بھی یہ بڑی گراں واسطے سہولت ہوئی گئی ہے۔ گوشت تے لبھنے کونی سی بھائی جی، لوک ڈڈیال تے نال جانے سن۔ ہاں بالکل، قیمہ شیمہ بھی آنے سے لوک نال تے ڈڈیال جانے سن۔ تے ہن جناب اتھے ہر سہولت میسر ہے، قیمہ لبھسی، چکن لبھسی جناب، گوشت لبھسی، چھوٹا موٹا جناب، شادیاں پر بھی اور کوئی فنکشن ہے، ہر چیزاں نی اتھے سہولت موجود ہے۔ جی، جی۔ اپر بھی تساں بورڈ پر نظر ماری اوڑے، نمبر لکھیا ہوا۔ ہاں بالکل، رابطہ کری سکنے ماڑے بھینا بھرا جڑے راجدھانی چ اتھے۔ لیکن ایک راجدھانی والے واسطے کافی سہولت۔ وسیم صاحب ہوراں دتی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بالکل جناب۔ شیخ صاحب، بڑا شکریہ۔ ٹھیک ہے جناب، تھینک یو۔ اے جناب، ساڑے بھائی ماسٹر صاحب، ماسٹر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، الحمدللہ، دعا کرو، صحیح ٹھیک ہے نا؟ جناب، پہلے تو سر بڑا شکریہ ادا کرنا کہ تساں اپنا قیمتی ٹائم کڈیا ہے ساڑے اتھے۔ تھینک یو سو مچ ہے جی۔ فرسٹ آف آل جی، تساں کی مبارک ہے، انہاں نے وسیم صاحب نے بڑے بھائی جناب، سوری، ندیم صاحب نے بڑے بھائی وسیم صاحب، انہاں اج افتتاح کیتا جی، ماشاءاللہ، محمد چکن اینڈ مٹن شاپ نا جناب گیلہ بازار وچ۔ تے بہت بہت مبارک ہے وسیم صاحب کی، اللہ پاک برکت دے جی۔ تے کاروبار وچ ہور اضافہ کرے، ساری سپورٹ نال ہوسی تے انشاءاللہ تعالیٰ جتنی عوام سپورٹ کرسن انشاءاللہ۔ تے جتنا کوئی جناب ساڑی مدد ضرور کرسن۔ جی، بڑا شکریہ۔ بہت شکریہ۔ بکری تساں وی کھڑسو تے دیسو تساں، ٹھیک ہے؟ تساں وی بڑے، میں تکنا کہ یوٹیوب اس ٹائم تساں جناب منجھاں تے اس بعد او جڑے شکاری رکھے ہوئے نے، او وی بڑے جناب وائرل ہونے پے۔ اس بعد جڑے سو بکرے شکرے رکھے ہوئے۔ بس او ہن اتھے ہی، ہن تے ہی ہے وسیم صاحب، او وائرل ہوئی ہے ویڈیو، اس تو بعد وسیم صاحب جناب شاپ کھولی کیتی ہے۔ وسیم صاحب تک یہ ویڈیو تے اس تو بعد جیسے دوبارہ ہونا بھی ہے کہ اساں دکان کھولاں۔ تے بکرے کے بیچسو تے رابطہ لازمی کرسو، ٹھیک ہے؟ ضرور جی، میں آنا کہ پورا تعاون ہوسی۔ ایسا ہی طرح انشاءاللہ سب کول میں نا بکرے دی ویڈیو بناساں میں۔ چوہدری یاسر صاحب ہوراں کول بھی ایسا ہوتا ہے۔ ضرور جی، ضرور۔ گھر رہنے نے، گھر رکھنا جی، ٹھیک ہے نا؟ اینی ٹائم، ضرور۔ ہاں، انشاءاللہ۔ مہربانی میرا بھرا، بڑا شکریہ۔ تھینک یو۔ حسنین، پڑھو نا تو۔ او، ویلکم، ویلکم جی۔ بابا جی، راجدھانی۔ بابا جی، یہ چوہدری یاسر صاحب ہیں، ٹھیک ہے؟ ہاں۔ اور جناب، سب بندے، ایوری باڈی ٹھیک ٹھاک ہو؟ یہ اپنا راجدھانی ہے، دہوں گیلہ بازار۔ اور سناؤ، صحت پاک؟ تے چینل ہاں، دیسی چینل ہے اپنا راجدھانی۔ یاسر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اخلاق صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ یاسر صاحب، اور سناؤ، صحیح ٹھیک ہے نا؟ اللہ شکر۔ اے وسیم صاحب دکان کھولی رہے، تساں کیا ہی لگنا پیا اج؟ انشاءاللہ، ماشاءاللہ، بڑا اچھا لگی رہیا، تو کون جی، بڑا نظام کتاب نے۔ جاہد صاحب، ادھر چھوڑ، سامنے چھوڑ جی، کوئی پتہ نہیں ہونا زندگی دا، بڑا بھرا۔ زندگی دا پتہ ہونا ہے، نکے نکے، اچھا، دسو۔ اور جاہد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ہاں، شکر اللہ کا۔ اچھا، سناؤ سرکار۔ جی، بڑا بھرا، الحمدللہ، اور صحیح ٹھیک ہے نا؟ افطاری کرائی رہے ہو اتھے؟ ہاں، بالکل، اسی پتہ رہا، وسیم صاحب تک اتھا گوشت ووشت بیچسن نا۔ جی، جی۔ زبردست۔ اور صحیح ٹھیک ہے نا؟ ہاں، شکر اللہ۔ ہاں، شکریہ بڑا بھرا، بہت بھلے کرسیاں پر ٹائم ہونا جانا۔ بس، بس، کوئی ٹائم ہون دیو، ٹائم ہون نیڑا۔ اچھا، اچھا۔ بھائی، راجہ ندیم صاحب۔ آمین۔ اللہ ہر مسئلہ۔ آمین۔ مشکلات آسان۔ آمین۔ آخر دعوانا۔